نبی صلی اللہ علیہ وسلم درائینت، لا تذبحوا إلا مسنة إلا أن يعسر عليكم فتذبحوا جذعة من الضأن۔ واجہ نبی صلی اللہ علیہ وسلم درائینت، ادا جانور ءِ قربانی ءِ دلوتانی سال بیان بیگا ایں۔ قربانی ءِ شرطاں چہ یک شرطے ہمشیں کہ آئی ءِ ہما عمر، ہما سال کہ شریعت ءَ مقرر کتا، ہما عمر ءَ بہ بی۔ اگر آ عمر ءَ نہ ایں، اگر آ سال ءَ نہ رستا، آئی پورا نہ ایں، گڑا آئی قربانی روا نہ ایں۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم ادا عمر بیان کتا حیوان و دلوتانی مختصراً۔ ہما جانور کہ آ مسنہ ایں، مسنہ یعنی ہما کہ آئی ءَ دنتان کتا، ہشتر ءِ 5 سال ایں، گوک ءِ 2 سال، سیاہ پس ءِ آ 1 سالے پورا بہ بیت، دومی سال ءِ تہا شروع بہ بیت۔ ہمے پیم 5 سال ہشتر ءِ پورا بہ بیت و ششمی ءَ شروع بہ بیت۔ اور ہمے پیم گوک ءِ 2 سال پورا بہ بیت و سیمی سال ءَ شروع بہ بیت۔ واجہ فرمائینت کہ اگر اے عمر نہ رستاں، گڑا شما اسپی پس ءِ، چاہے نرینے یا مادگینے، گورانڈے بی یا کہ میشے بی، تو اسپی پس ءِ آئی ءِ جذع ہما کہ 6 ماہ پورا ایں، نیم سال ءَ بیت، گڑا آئی ءَ شما قربانی ءَ روا ایں۔ سال ءَ چہ مراد کجام سال ایں؟ اسلامی سال ایں، انگریزی سال مراد نہ ایں۔ جمہور علماء ہمے چیز ءَ گوشنت، اگر آئی ءِ سال پورا انت، گڑا بلے ترے آئی دنتان نہ کتا، تو آئی ءِ قربانی جائز ایں، بلے ترے دنتانی نہ کتا۔ پیسرا دنتان بکن سال ءَ چہ پیسر، تو علماء گوشنت ایشی سال پورا بہ بی۔ واجہ فرمائینت کہ شما پیسرا ہمشے کہ ہما دنتانی ءَ اگاں شمارا نہ رسے، گڑا چہ گورانڈ و میش ءَ آئی ءِ 6 ماہ بہ بی۔ اگاں مردم ءَ نہ رسیت یا کہ رسی بگاں باز مشکل ایں آئی سرا، آ بلے ہستیں، یکے گوشی من ڈائریکٹ گورانڈے زیراں کشاں، یعنی 6 ماہ ءِ۔ جمہور علماء گوشاں کہ یعنی بغیر چہ اے چیزا اے دگہ دلوتاں چارے یا نہ چارے تو اگر ڈائریکٹ تو اسپی پس ءَ قربانی کت کنے۔